عباده الذين اصطفى. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زهزها عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. آمنت بالله صدق الله مولانا العظيم. برادران اسلام، اے سارا جہان بنایا ہے تے صرف وہابیاں دے رب نے بنایا ہے. زمین بنائی وہابیاں دے، بولیا جے نہ باہر پولیس ہے جی. بڑیاں بڑیاں سرکاراں ایتھے آئیاں نے اج. اللہ اللہ، زمین بنائی تے وہابیاں دے رب نے بنائی، آسمان بنایا وہابیاں دے رب نے بنایا، مینو تے تینو بنایا وہابیاں دے رب نے بنایا. او جے میں قرآن پڑھا تے مینو اے ہوئی نظر آندا ہے. مولا فرماندے نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين. ہو ول ہائی ہو ول، لوکاں دے مر گئے وابیاں دا ہو ول ہائی، لوکاں دے زمیناں تھلے وابیاں دا ہو ول ہائی، لوکاں دے قبراں دے وچ تے وابیاں دا ہو ول ہائی. لا الہ
इल्लाहु ला इलाहा इल्लाहु फदुहु मुखलेसी नलहुद्दीन अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह वाले हो, मैं जड़ी गल छेड़न लगा, जिस गल दा मैं तस्करा करन लगा, जिस मसले नू इस अद्धी रात तो पिछे मैं छेड़न लगा, मेरे ओ वीरो ते मेरे ओ भरा, सारे दे सारे मसाइल नू वेखा, उन्हां सारयां दे अंदर इख्तलाफ मौजूद है। नमाज अंदर भी इख्तलाफ, अजान अंदर भी इख्तलाफ, अरे नमाज पढ़न विच भी इख्तलाफ, जकात देन विच भी इख्तलाफ। जेड़े मसले नू छेड़ ले, इख्तलाफ ही इख्तलाफ नजर आएगा। ते इख्तलाफ पाया किन्ने वेख लो, आ साडे खैर खा विच बैठे साडे ही मूंह ते है मौलवी आ। हां भाई मौलवी आले, अल्लाह इस बिरादरी नू भी हदायत नसीब फरमा दे। पर जेड़ा मसला मैं छेड़िया है ना, इहदे अंदर किसे दा भी इख्तलाफ, मौत किहो जिहा मसला, कोई इख्तलाफ करे करके विखाए, इजराइल आया के आया। ते कुरान की अंदर फरमाया कुल्लु नफ्सिन ज़ाइकतुल मौत वइन्नमा तुवफ़ौना उजूरकुम यौमल क़ियामा فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ। हर नफ्स ने, हर जान ने, हर जी रूह ने मौत का जायका चखना ही चखना है। जो दुनिया तो टुर जाना है, फिर जब उस मुकाम ते पहुंचना है, उत्थे अमाल दा पूरा पूरा बदला मिल जाएगा। ते अल्लाह फरमांदे ने फमल जो ज़ियान नार वउदखिल जन्नत फकद फाज, जेड़ा जहन्नम दी अग दे कोलो बच के ते जन्नत दे अंदर चला गया, वो कामयाब है। दौलत वाला कामयाब, दौलत वाला कामयाब। और रोटी ने जे खा के आए, बोलो ना जरा अगे ओला माद या तकरीरा चुप करके अल्लाह की सुपुरद होके सुनिया जे, हुण मेरिया गल्लां दा भी जवाब दियो ना, पता लगे कि तुसी माशाला बैठे हुए थे। अल्लाह अल्लाह अरज कर रहा था, फरमाया दौलत वाले कामयाब, दादा वाले कामयाब, कोठियां ते बंगलियां वाले कामयाब। कामयाब कौन? वा फमल ज़ुहदिहान नार वा उदखिलल जन्ना फकद फाज वा मल हयात दुनिया इल्ला मताउल गुरूर। पता लग जाए तुहाडी आवाज ज़ियाउल हक तक पहुंच जाए, अजे उन्हें मंजी तो पासा इधर पलटी आई है। उठन लगा जे, उठन लगा जे, बाबिया की आवाज नू सुन के उठ बैठन लगा जे। मेरे कायदीन का कातल उठ के बह गया जे, तेरे खून से एक दिन तुम देखना, पानी तेरे खून से आएगा न जाएगा, इंकलाब आएगा। तू अगली भी सिख गिल सुख गुआती है साड़ी। अल्लाह वाले
انشاءاللہ العزیز شہداء دا بھی تذکرہ آئے گا سویر دا ہن تک شہداء دا تذکرہ آیا ہے ہن آئے گا او دی روحانی اولاد آ چکی آ تذکرہ کر رہا سا ایک ہور اللہ دے مقام دا فرمایا اعلموا انما الحیات الدنیا لعب ولہو وزینت وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد کمثل غیث اعجب الکفار نباته ثم یهیج فتراه مصفرا ثم یکون حطاما وفی الآخرة عذاب شدید ومغفرة من اللہ ورضوان وما الحیاۃ الدنیا الا متاع الغرور بندے دیا چار حالتاں فرمایا پہلے بچہ لاہب ولاہب کھیڑدا پھردا پھر ہوتا تھوڑا جا ہو رہا ہے آندا وزینت میری بودھو باش اچھی ہونی چاہیے تے پھر تھوڑا جا ہور جوانی دیا منزلہ طے کیتیاں تے آندا وتفاخر بینکم مچھا وڈیاں وڈیاں ڈبا تھلے چھڈیاں ہویاں وا تفاخر بینکم اے کون جا رہا ہے اے جناب ساڈے پنڈ دا چودھری جا رہا ہے یہ دے اگے دی نہ لنگیا دے یہ دے پچھاڑی وی ہو سکدا ہے دلتا ہی مار دے وا تفاخر بینکم وا تفاخر بینکم اے اللہ والیو اے جوانیاں تے مال کرنے والیو اے وی جوانی تیرے نال ہمیشہ نہیں ہو رہنی تے مولا فرماندے نے وا تکاثر فی الاموال والاولاد ایک بابا کبڑا ہو کے جا رہا ہے کولو دی آکڑیا ہویا لنگیا ہے آندا بابا اے تیر کمان کتھوں لئیو اے کبا ہو کے کو جا رہا ہے آندا پترا ذرا ٹھہر جا اے مفتی مل جاندی اے تیرے تے وی وقت آن والا ہے جے بچپنا نہیں رہا تے جوانی وی نہیں رہنی بچپنا نہیں رہا تے جوانی وی ہویا کی ہے پھر فرمایا وتکاثر فی الاموال والاولاد کمثل غیث اعجب الکفار نباته ثم یهیج فتراه مصفرا ثم یکون حطاما وفی الآخرة عذاب شدید ومغفرة من اللہ ورضوان بل حیاۃ الدنیا الا متاع الغرور دنیا نی بندی بندے دی اے بندہ اے جانی دنیا دا دنیا نی بندی بندے دی اے بندہ اے جانی دنیا دا پر لوگ بنائی پھر دے نے اے اڈا اے فانی دنیا دا کل وارث دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گل پگو ہتھی ایک دوجے نو اے تولو پھڑ دے ویکھے میں او ٹوئے ٹبے تیرے نے آ پتھر ترتی میری آ ایک دے نہیں میری آ دوجا دے نہیں میری آ ترتی کیا وکیل میاں اے تو دوویں وچ انرے نے نہ میں اے دیاں نہ میں او دیاں اے تو دوویں بندے میرے نے اڑ کتے جانا او زمیناں والیاں وی زمین اندر زمیناں والیاں وی زمین اندر اے پچھلے علاقے دے اندر چلے جائیے نا اوتھے ایک مینوں دسن لگا ہے ایتھے جناب ایک دا بزرگ فوت ہو گیا اوناں اپنے بزرگ نوں نوایا اونوں کفنایا او دے سر تے پگ مایا لا کے بدھی اینکاں لائیاں پلا گنگ دا وچ خسا پیراں چ پوایا ہاتھ وچ سوٹی پھڑائی اے جناب تاریخ بدلیا ہے اور کمریا اینا چیزاں دی اندو ضرورت نہیں اے دا ٹل گیا دنیا تو چلا گیا اے دا دنیا نالو رشتہ ختم ہو گیا ہے تے جانا کدو ہے پائی تو بھی کدو جانا ہے
ਤੁਹਾਨੂੰ ਨੀ ਪਤਾ ਹਾਏ ਕੁਰਾਨ ਸੁਣ ਕੁਰਾਨ ਤੇ ਜੇ ਕਿਸੇ ਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਕਿ ਅੱਜ ਰਾਤ ਆ ਜਾਣੀ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਹਬੀਬ ਰਮਾਲ ਦੀਆਂ ਬੱਚੀਆਂ ਛੇ ਬੱਚੀਆਂ ਆਪਣੇ ਬਾਬਲ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੱਥ ਜੋੜ ਲੈਂਦੀਆਂ ਅਬੂ ਰੋਜ਼ਾਨਾ ਹੀ ਬਾਤ ਤਕਰੀਰ ਤੇ ਜਾਂਦੇ ਹੋ ਤੇ ਅੱਜ ਨਾ ਜਾਇਆ ਜੇ ਅਲਾਮਾ ਇਸਾਲ ਦੇ ਬੱਚੇ ਨਰਮੋ ਨਾਜ਼ਕ ਉਹ ਆਪਣੇ ਅੱਬੂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੱਥ ਜੋੜ ਲੈਂਦੇ ਇਹ ਅੱਬੂ ਰੋਜ਼ਾਨਾ ਹੀ ਤੁਸੀਂ ਵਿੱਚ ਜਾਂਦੇ ਹੋ ਅੱਜ ਰਾਤ ਨਾ ਜਾਇਆ ਦੇ ਬਾਰਿਸ਼ ਕਿਆਮਤ ਕਦੋਂ ਆਣੀ ਹੈ ਕਿਹਨੂੰ ਪਤਾ ਔਰ ਕਿਆਮਤ ਕਦੋਂ ਆਣੀ ਹੈ ਅੱਲਾ ਤੋਂ ਸਿਵਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਜਾਣਦਾ ਅਰੇ ਬਾਰਿਸ਼ ਕਦੋਂ ਬਰਸਣੀ ਹੈ ਰੱਬ ਤੋਂ ਸਿਵਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਜਾਣਦਾ ਵਯਾਲਮੁ ਮਾ ਫਿਲ ਅਰਹਾਮ ਵਯਾਲਮੁ ਮਾ ਫਿਲ ਅਰਹਾਮ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਅੰਦਰ ਬੱਚਾ ਹੈ ਜਾਂ ਬੱਚੀ ਹੈ ਕੌਣ ਜਾਣਦਾ ਇੱਕ ਮੁਰੀਦ ਦੇ ਘਰ ਚਲਾ ਗਿਆ ਬੈਠਿਆ ਬੈਠਿਆ ਆਉਂਦਾ ਆਪਣੇ ਮੁਰੀਦ ਨੂੰ ਅਹਿਆ ਵੇਖੇ ਨਾ ਮੈਂ ਦਰਿਆ ਰਾਵੀ ਤੋਂ ਆਇਆ ਮੇਰਾ ਉੱਥੇ ਮਰੀਦ ਕਸ਼ਤੀ ਚ ਬੈਠਾ ਹੈ ਕਸ਼ਤੀ ਘੁੰਮਣ ਘੇਰੀ ਚ ਆ ਗਈ ਤੇ ਮੈਂ ਉਹਨੂੰ ਮੋਢਾ ਦੇ ਕੇ ਆਇਆ ਕਸ਼ਤੀ ਪਾਰ ਲਗਾ ਕੇ ਆਇਆ ਆ ਵੇਖੇ ਨਾ ਰੇਤ ਮੇਰੇ ਮੋਢੇ ਤੇ ਲੱਗੀ ਤੇ ਜਿਹੜੀ ਉਸ ਮੁਰੀਦ ਦੀ ਬੀਵੀ ਸੀ ਅੱਲਾਹ ਵਾਲੀ ਉਹਨੇ ਬਾਬੀਆਂ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ ਉਹ ਬਾਬੀਆਂ ਦੀ ਬਹਿਣੀ ਰਹੀ ਸੀ ਉਹਨੇ ਉਲਾਮਾ ਦੀ ਮਹਿਫਲ ਸੁਣੀ ਹੋਈ ਸੀ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਉਹਦੇ ਕੰਨੀ ਪਿਆਸ ਉਹ ਆਂਦੀ ਏ ਮੈਂ ਤੇਰੇ ਹੁਣ ਬਜ਼ੁਰਗ ਦਾ ਇਮਤਿਹਾਨ ਲੈਣਾ ਤੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਦਾ ਇਮਤਿਹਾਨ ਉਹਨੇ ਸੇਵੀਆਂ ਪਕਾਈਆਂ ਸੇਵੀਆਂ ਭੁੱਖ ਤਾਂ ਨਹੀਂ ਲੱਗੀ ਸੇਵੀਆਂ ਪਕਾਈਆਂ ਪਲੇਟ ਵਿੱਚ ਪਾਈਆਂ ਥੱਲੇ ਚੀਨੀ ਪਾਤੀ ਉੱਤੇ ਸੇਵੀਆਂ ਪਾ ਛੱਡੀ ਆਂਦੀ ਅੱਜਾ ਆਪਣੇ ਬਜ਼ੁਰਗ ਦੇ ਅੱਗੇ ਰੱਖਿਆ ਉਹ ਬਜ਼ੁਰਗ ਦੇ ਅੱਗੇ ਰੱਖਦਾ ਆਦਾ ਬਜ਼ੁਰਗ ਉਹ ਸ਼ੁਰੂ ਕਰੋ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਆਇਆ ਉਹ ਬਿਟਰ ਬਿਟਰ ਵੇਖੀ ਜਾਂਦਾ ਇਹ ਮੁਰੀਦ ਕਿਹੋ ਜਿਹਾ ਚੀਨੀ ਆਈ ਨਹੀਂ ਸੇਵੀਆਂ ਲਿਆ ਰੱਖੀਆਂ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਆਇਆ ਬਜ਼ੁਰਗ ਉਹ ਖਾਂਦੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਂਦਾ ਖਾਵਾ ਕੀ ਚੀਨੀ ਤਾਂ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਚਲਾ ਗਿਆ ਨਾਲ ਮੁੱਦਾ ਫੜ ਲਈ ਨੀ ਗੁੱਸਾ ਕੇ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਦੀ ਬੇਅਦਬੀ ਕਿਉਂ ਕੀਤੀ ਆਂਦੀ ਇੱਥੇ ਹੀ ਬਹਿ ਜਾ ਇੱਥੇ ਹੀ ਬਹਿ ਜਾ ਹੁਣੀ ਮਸਲਾ ਸਾਫ ਹੋ ਜਾਏਗਾ ਤੈਨੂੰ ਦਰਿਆਏ ਰਾਵੀ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਸੁਣਾਉਣ ਵਾਲਾ ਤੈਨੂੰ ਦਰਿਆਏ ਰਾਵੀ ਤੇ ਆਪਣੇ ਮੁਰੀਦ ਦੇ ਧੱਕੇ ਲਾਉਣ ਵਾਲਾ ਉਹਨੂੰ ਚੱਲੇ ਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਉਹ ਪਤਾ ਜੇ ਉਹਦੇ ਕੋਲ ਚੀਨੀ ਪਈ ਇਹ ਪਤਾ ਲੱਗਾ ਔਰ ਲੋਕੋ ਜਿੱਦਾਂ ਚੀਨੀ ਨੂੰ ਜਿੱਦਾਂ ਚੀਨੀ ਤਾਂ ਜਿਹਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਉਹ ਲੱਗਾ ਉਹ ਤਾਂ ਆਲਮੇ ਗੈਰ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਕਿਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸ ਸਕਦਾ ਇਹ ਬਾਬੀਆਂ ਦਾ ਮਸਲ ਕੀ ਵਹਾਬੀਆਂ ਦੀ ਦਾਵਤ ਤੇ ਦਾਵਾਈ ਆਲਮ ਉਲ ਗੈਬ ਅਗਰ ਹੈ ਤੇ ਸਿਰਫ ਅਰਸ਼ ਵਾਲਾ ਰੱਬ ਹੀ ਹੈ ਤੇ ਕੁਰਾਨ ਤੇ ਡਾਕ ਕਰ ਕੁਰਾਨ ਤੇ ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਯੂਹਲ ਨਾਸ زوره با مثل الفست مولا ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولا وجدت مولا وان يسلبهم الذباب شيئا الله يستنقذوا منه ضعف الطالب ساری کائنات دے لوگو اللہ ایک مثال بیان کرن لگا جے اللہ ایک گل دسن لگا جے اللہ کی دسن لگیو او فرمایا فاستا میں اولا میری گل نو غور نال سنیا جے ان الذین تدعون من دون اللہ ان الذین تدعون من دون اللہ جڑا اللہ تو سوا ہوراں نو بلاندا ہے اللہ تو سوا ہوراں نو پکاردا ہے اللہ تو سوا ہوراں دے سامنے اپنی مشکلات رکھدا ہے اللہ تو سوا اپنا مشکل کشا سمجھتا ہے اللہ تو سوا اور اپنا بگڑی بنانے والا سمجھتا ہے فرمایا نہیں یخلقو ذبابا ولا وجدت مولا او سارے کٹھے ہو جان ایک مکھی بھی پیدا نہیں ہو کر سکتے
ਇਹ ਖਿਤਾਬ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਉਦੋਂ ਹੋਇਆ ਤੇ ਮੈਂ ਹੁਣ ਵੀ ਆਂਦਾ ਲੋਕੋ ਇਨ ਅਲਜ਼ੀਨਾ ਤਦੂਨਾ ਵਿਰਦੁਲਾਹ ਲਾਇਖਲਕੂ ਜ਼ਬਾਬਨ ਵਾਲਾ ਵਿਜਤਾ ਮਾਉਲਾ ਆਪਣੇ ਮਲੰਗਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਨਾਗਿਆਂ ਨੂੰ ਆਪਣੇ ਤੜੰਗਿਆਂ ਨੂੰ ਆਪਣੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਕੱਠਿਆ ਕਰ ਲੈ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਕੱਠਿਆ ਕਰਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖ ਬਜ਼ੁਰਗੋ ਇੱਕ ਮੱਖੀ ਬਣਾ ਦੇਵੋ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਹੀ ਨਹੀਂ ਅਖਲਕੂ ਜ਼ਬਾਬਨ ਵਾਲਾ ਵਿਜਤਾ ਮਾਉਲਾ ਜਿਹੜਾ ਅਗਲਾ ਮੁਕਾਮ ਹੈ ਨਾ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਦਾ ਅਗਲਾ ਹਿੱਸਾ ਉਹਦੇ ਤੇ ਵੀ ਗੌਰ ਕਰ ਇਸ ਸਤਾਰਵਾਂ ਸਿਪਾਰਾ ਹੀ ਆਖਰੀ ਰੁਕੂ ਇਸ ਮੁਕਾਮ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਰਿਹਾ ਫਰਮਾਇਆ ਬਾਈ ਅਸਲੋਬੋ ਮੁਜ਼ਦਬਾਬ ਸਈਓ ਲਾ ਯਸਤਲ ਕੇ ਜ਼ੂ ਲੋਕਾਂ ਦਾ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਲੋਕਾਂ ਦਾ ਹਾਜਤ ਰਵਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਸਭ ਕੁਝ ਦੇਣ ਵਾਲਾ ਅੱਲਾ ਵਾਲਿਓ ਉਹ ਬੈਠਾ ਹੋਇਆ ਤੇ ਬੈਠਿਆ ਬੈਠਿਆ ਖਾਣਾ ਖਾ ਰਿਹਾ ਹੈ ਖਾਣਾ ਖਾਂਦਿਆਂ ਖਾਂਦਿਆਂ ਉਹਦੀ ਮੱਖੀ ਆਈ ਉਹ ਮੱਖੀ ਆਈ ਉਹਦੇ ਖਾਣੇ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਅੱਲਾ ਤੇਰੇ ਕੁਰਾਨ ਤੇ ਫਰਮਾਇਆ ਈ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਈ ਅਸਲੋਬੋ ਮੁਜ਼ਦਬਾਬ ਉਹਦੇ ਖਾਣਾ ਛੀਨ ਕੇ ਲੈ ਗਈ ਖੋ ਕੇ ਲੈ ਗਈ ਉਹਦਾ ਬੈਠਾ ਹੈ ਗੁਰੂ ਬਾਵਾ ਲਾ ਯਸਤਲ ਕੇ ਜ਼ੂ ਹੋ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਆਪਣਾ ਖਾਣਾ ਵਾਪਸ ਲੈ ਸਕਦਾ ਲੋਕੋ ਜਿਹੜਾ ਆਪਣਾ ਮੱਖੀ ਕੋਲੋਂ ਖਾਣਾ ਨਹੀਂ ਲੈ ਸਕਦਾ ਜਿਹੜਾ ਮੱਖੀ ਭਲਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਉਹ 2.5-3 ਕਿਲੋ ਦਾ ਮੁੰਡਾ ਜਿਹੜਾ ਮੱਖੀ ਨਹੀਂ ਪੈਦਾ ਕਰ ਸਕਦਾ ਉਹ ਲੋਕੋ ਵਾਪੀਆਂ ਦਾ ਮਸਲਕ ਹੈ ਜੇ ਵਾਪੀਆਂ ਦੀ ਦਾਵਤ ਹੈ ਜੇ ਮਸਲਕ ਅਹਲੇ ਹਦੀਸ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਹ ਪਾਸੇ ਦਾ ਸੋਨਾ ਜੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਪੁਰਾਣਾ ਸੁਨਤ ਦੀ ਦਾਵਤ ਜੇ ਅੱਜ ਲੋਕੀ ਕੁਝ ਹੋਰ ਆਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਆਪਣੇ ਅਲਾਮਾ ਦੀ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਰਹਿਮਤ ਉੱਲਾ ਲੈ ਉਹ ਫਰਮਾਇਆ ਕਰਦੇ ਸਨ ਲੋਕੋ ਇੱਥੇ ਵਾਪੀਆਂ ਦਾ ਇੱਕ ਬੱਚਾ ਵੀ ਹੋਵੇਗਾ ਜਿਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਇਹ ਦਿੰਦਾ ਇੱਥੇ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਆਏਗਾ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਫਰਮਾਨ ਆਏਗਾ ਤੂੰ ਹੋਰਾਂ ਦਾ ਨਾਮ ਲੈ ਇਹ ਅਲਾਮਾ ਦੀ ਰੂਹਾਨੀ ਔਲਾਦ ਹੈ ਕੁਰਾਨ ਸੁਨਤ ਦਾ ਨਾਮ ਲੈਣ ਇਨਸ਼ਾਅੱਲਾਹ ਅਜ਼ੀਜ਼ ਮੇਰੇ ਕਾਇਦੀਨ ਦੀਆਂ ਮਿਹਨਤਾਂ ਰੰਗ ਲਿਆਈਆਂ ਨੇ ਮੇਰੇ ਸ਼ਹਾਦਾ ਦੀਆਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਰੰਗ ਲਿਆਈਆਂ ਨੇ ਲੋਕੀ ਬੋਲੀਆਂ ਤਾਂ ਕੁਝ ਹੋਰ ਬੋਲਦੇ ਨੇ ਨਾ ਮੇਰੇ ਵੱਲਾ ਮੇਰੇ ਵੱਲਾ ਇਹ ਸ਼ਾਨ ਮਿਲੀ ਮੇਰੇ ਅਲਾਮਾ ਨੂੰ ਮਿਲੀ ਕਿੱਥੇ ਸੁੱਤੇ ਨੇ ਖੈਰ ਨਾਲ ਤੇ ਇੱਕ ਰੋਂਦਾ ਪਿਆ ਆਂਦਾ ਆਸਾਂ ਲੱਗੀਆਂ ਮਦੀਨੇ ਨੂੰ ਜਾਵਣ ਦੀਆਂ ਆਸਾਂ ਲੱਗੀਆਂ ਮਦੀਨੇ ਨੂੰ ਜਾਵਣ ਦੀਆਂ ਮੇਰੀ ਵਾਰੀ ਨਾਲ ਦਿਮਾਗੀ ਗਾਂ ਤੇਰੀ ਚਵਲਾ ਆਣੀ ਨਹੀਂ ਤੇਰੀ ਚਵਲਾ ਆਣੀ ਨਹੀਂ ਤੇਰਾ ਉਹਦੇ ਨਾਲ ਤਲਕ ਹੀ ਨਹੀਂ ਤੂੰ ਇੱਧਰ ਨੂੰ ਜਾ ਤੂੰ ਬਗਦਾਦ ਵੱਲ ਜਾ ਤੂੰ ਪਾਕ ਪਤਨ ਵੱਲ ਜਾ ਗਿਆ ਹੈ ਨਾ ਜੋ ਵੀ ਕੱਲ ਗਿਆ ਹੈ ਨਾ ਸਾਰੇ ਹੀ ਉੱਥੇ ਇਕੱਠੇ ਸਨ ਸਾਰੇ ਹੀ ਮੁਰਦਾਰ ਉੱਥੇ ਇਕੱਠੇ ਸਨ ਖਰੋਤੇ ਨੇ ਉੱਥੇ ਮੁਰਦਾਰ ਤੇ ਸਾਡਾ ਜਿੱਦਾਂ ਜਿਸ ਨਾਲ ਤਲਕ ਹੋਵੇ ਜਿਹਦਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਤਲਕ ਹੋਵੇ ਅਜ਼ਾਨ ਹੱਕ ਦੇ ਘਰ ਇੱਕ 2.5 ਇੰਚ ਦੀ ਪੋਤਰੀ ਪੈਦਾ ਹੋਈ ਸੀ ਕਿੰਨੇ ਇੰਚ ਦੀ 2.5 ਇੰਚ ਦੀ ਪੋਤਰੀ ਪੈਦਾ ਹੋਈ ਉਹ ਬਿਮਾਰ ਹੋ ਗਈ ਤੇ ਸਿਰੇ ਬਿਮਾਰ ਹੋਈ ਨਾ ਤੇ ਉਹਦਾ ਪਾਕਿਸਤਾਨ ਚ ਇਲਾਜ ਕਰਨ ਵਾਲਾ ਡਾਕਟਰ ਕੁਛ ਲੱਖਾਂ ਰੁਪਈਆ ਲਗਾ ਕੇ ਉਹਨੂੰ ਲੰਦਨ ਭੇਜਿਆ ਉੱਥੇ ਇਲਾਜ ਹੋਇਆ ਮਾਂ ਤੇਰੇ ਨੂੰ ਲਗਵਾਉਣ ਜਾਵਾਂ ਜਿਹਦਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੋਵੇ ਉੱਥੇ ਚਲਾ ਜਾਵਾਂ ਉਹ ਫੌਤ ਹੋ ਗਈ ਉੱਥੇ ਤੁਰ ਗਈ ਉਹ ਫੌਤ ਹੋ ਗਈ ਤੇ ਉੱਥੇ ਹੀ ਦਫ਼ਨ ਹੋ ਗਈ ਇਹਨੇ ਵੀ ਅੱਜ ਅਣਕਰੀਬ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਕੋਲ ਪਹੁੰਚ ਜਾਣਾ ਅਣਕਰੀਬ ਦਾ ਵਕਤ ਵੀ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ ਇਹਨੇ ਵੀ ਉੱਥੇ ਪਹੁੰਚ ਜਾਣਾ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਇਹਨੇ ਮਰਨਾ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਇਹਦੀ ਕਬਰ ਹੋਣੀ ਤੇ ਮੇਰਾ ਕਿੱਥੇ ਗਿਆ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕੁਰਬਾ ਜਾਵਾਂ ਮੌਤ ਵਿੱਚ ਫਰਕ ਹੀ ਮੌਤ ਵਿੱਚ ਫਰਕ ਹੀ ਕਈਆਂ ਨੂੰ ਮੌਤ ਆਈ ਬਿਸਤਰੇ ਤੇ ਕਈਆਂ ਦਿਆਂ ਨੂੰ ਮੌਤ ਆਈ ਐਸੀ ਘਟਨਾ ਲੋਕੋ ਕਈਆਂ ਦਿਆਂ ਨੂੰ ਮੌਤ ਆਈ ਅੱਡੀਆਂ ਰਗੜ ਰਗੜ ਕੇ ਮੇਰਿਆਂ ਨੂੰ ਮੌਤ ਆਈ ਮੌਤ ਦਾ ਵਕਤ ਹੈ ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਲਈਓ ਅਯੋ ਹਲਬੀਓ ਇਲਾ ਅਰਸਲਨਾ ਦਾ ਸ਼ਾਹਿਦਨ ਵ ਮੁਬਸ਼ਿਰਨ ਵ ਨਜ਼ੀਰਨ ਵ ਦਾਇਲ ਇਲਾਹੀ ਇਜ਼ਨੀ ਵ ਸਰਾਜੰ ਮਨੀ ਮੇਰਿਆਂ ਨੂੰ ਮੌਤ
ਮੌਤ ਆਈ ਓਏ ਮੇਰਿਆਂ ਨੂੰ ਮੌਤ ਆਈ ਨਸੀਬੇ ਦੀ ਬਾਤ ਹੀ ਮੇਰਿਆਂ ਨੂੰ ਮੌਤ ਆਈ ਤੇ ਮੇਰਾ ਹਬੀਬ ਰਹਿਮਾਨ ਪਰਦਾ ਪਿਆ ਉਲਮਾ ਦੀ ਜਮਾਤ ਮੌਜੂਦ ਹੀ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਕੇ ਵੇਖ ਲੈ ਜਦੋਂ ਕੋਈ ਜਿਵੇਂ ਕੋਈ ਉਹ ਜਿਵੇਂ ਕੋਈ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਜਾਏਗਾ ਉਵੇਂ ਹੀ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਹਾੜੇ ਉਠਾਇਆ ਜਾਏਗਾ ਜਿਵੇਂ ਕਿਸੇ ਨੂੰ ਮੌਤ ਆਏਗੀ ਇੱਕ ਨੂੰ ਮੌਤ ਆਈ ਬੈਤੁੱਲਾ ਦੀਆਂ ਫੇਰੀਆਂ ਲੈਂਦਾ ਪਿਆ ਤੇ ਨਾ ਲਿਆਂਦਾ ਪਿਆ ਲੱਭਈਕ اللهم لبيك لا شريك لك لبيك ان الحمد والنعمت والملك لك لا شريك لك لبيك او موت آ گئی موت اس نے آ گیا جب کل قیامت دے دیہاڑے اٹھے گا او لبیک لبیک دی آواز پڑھا اٹھے گا ਹੋਰ ਵੀ ਉੱਠਣਗੇ ਤੇ ਜਦੋਂ ਮੇਰੇ ਕਾਇਦੀਨ ਉੱਠਣਗੇ ਜਦੋਂ ਮੇਰੇ ਸ਼ਹਾਦਾ ਉੱਠਣਗੇ ਔਰ ਲੋਕੋ ਸੀਰਤ ਨਬੀ ਦਾ ਸਟੇਜ ਸੀਰਤ ਨਬੀ ਦਾ ਸਟੇਜ ਤੇ ਮੇਰਾ ਹਬੀਬ ਰਹਿਮਾ ਪੜਦਾ ਪਿਆ ਇਨਾ ਅਰਸਲਾਕਾ ਸ਼ਾਹਿਦਲ ਵਾ ਮੁਬਸ਼ਿਰਲ ਵਾ ਨਜ਼ੀਰਲ ਲੈ ਤੋ ਮੈਨੂੰ ਬਿੱਲਾਹੀ ਵਾ ਰਸੂਲਹੀ ਵਾ ਤੂੰ ਅਜ਼ਰੂ ਵਾ ਤੂੰ ਅਕਿਰੂ ਵਾ ਤੂੰ ਸਬਿਹੂ ਬੁਕਰਤ ਵਾਸੀ میرا بھی برحمان پردہ گیا ایوہ المزمل ومن لیلہ اللہ قلیلہ نصفہ ومن قزمل قلیلہ اوزد علی ورتل القرآن ترتیلہ نعرہ تکبیر علماء اہل حدیث جنت دا مہمان لامہ احسان جنت دا مہمان اور پچھلا میں اللہ کا بالکل ہی نہیں بول رہا دعا کر دیئے بھائی میرا خیال ہے دعا کر دیئے اللہ اللہ میرے ویرو جدو میرے شہداء اٹھن گے رب دے قرآن دیا تلاوت کر دے جنت والے ٹرے جان تے جدو میرا نامہ احسان اٹھے گا جتوں کل قیامت دے دیا رہے اور میرے آقا محمد مصطفیٰ دے صحابی اٹھن گے وہ تو علامہ احسان اٹھے گا کہیں انہوں نے بھی تکلیف ہے دیئے جنت البقیع کیوں ستا یا تو جور آنے لائی جا تو اوکھا ہو جا ستا ہی آہ میں پچھلے دن اچانک پور سرکیہ گیا وہ تو کہنے لگے جناب تھے کٹو میں وہ آن دیئے کسے مسئلہ پوچھیا جناب مولوی صاحب اے جڑا تسی آندے سو بابیاں دا سب تو بڑا گستاخ او علامہ احسان ہے تے گستاخ تا مدینے نہیں جا سکدا تے او مدینے جا سکتا ہے تے ساڈے مولوی ادھر نے او ادھر قبر دے اندر دفن ہوئے نے او اللہ چلے او تانوں نہیں پتا انہاں دا اے جڑا ہے نا او تھلیو تھلیو ادھر آ جاندا ساڈے تھلیو تھلیو ادھر ٹر جاندے انہیں بے بے دی جرنیلی سڑک تھلے تھلے بنائی او مردیاں واسطے جرنیلی سڑک اور چلیا تینوں تا زندیاں نو کوئی ادھر جانا دے وے تو مردیاں دی گل کرنا ادھر فوٹو لگے نے آ نواز شریف دا پالتو نواز شریف دا نمک خار جڑا اس ویلے ڈاکٹر بھی ہے پروفیسر بھی ہے اکھو دسے نہ نا چراغ بھی واہ مادیا مدینہ سب کچھ کرے بیٹھا ہی بن گیا اے گیا ہو نہ آکھے ہو چل دے رہتے تھے تلک ہی کوئی نہیں پھر رویا تھے اندھا دسی جا کے سبائے نی فوٹو مکے وچ لگ گئے میں کی مطلب انہوں نے جا کے جدے اسی عاشق محمد دے انہوں نے جا کے میرا سنیہا دے دسی جا کے ہوائے نی فوٹو مکے وچ لگ گئے نے وہ جو گال نہیں نہ بنی تر لے جو مارنے ہوئے ایدھر تھی اوپر تھی اوپر تویا میں چڑی گناہ رب نہ ہویا پھر آندھا ہے دسی جا کے سبائے نی فوٹو مکے وچ لگ گئے نے اے تو روئی جا تو کر لائی جا جڑا گیا ہی ویخ کے سنداز نال گیا علماء دی جماعت موجود ہے شہداء دا تذکرہ کرنا میں اپنا فرض سمجھتا ہاں اللہ والیو کل قیامت دے دیہاڑے سب تو پہلے میرے آقا اٹھن گے سب تو پہلے میرے آقا قبر چ اٹھن گے اس تو بعد ابو بکر اٹھن گے انہاں تو بعد عمر فاروق اٹھن گے ہلو تو پھر جنت البقیع والے آئیں گے
پھر جنت بکی والے آن گے تے انہاں دے وچ اک پاکستان دا مہمان علامہ احسان ہوے گا۔ گویا معلوم ہویا بابیو تہاڈے تو پہلے اگر کوئی آقا محمد مصطفیٰ نو ویکھے گا تے علامہ احسان۔ نعرہ تکبیر موت آئی تے کس انداز نہ لائی، سیرت النبی دے سٹیج تے آئی، قرآن پڑھ دیا آئی، قرآن پڑھ دیا آئی، کئی حلوے کھاندے مر جاندے نے، تے وہ پتہ ہے پھر جدو حلوے دا نام آندا تے جلیاں پاندے، تے جلیاں بھی پھر جی شہید حلوا آندے لے اک تھالی حلوے دی آئی آ گیا پانی نہیں ایک تھالی حلوے دی آئی ہم سب نے مل کے کھائی جب تھالی ختم ہونے کو آئی تو سب نے مل کے دی دہائی یا تھالی سلام علیکا یا حلوہ سلام علیکا قرآن سنانا ہے قرآن، نبی دا فرمان سنانا ہے نبی دا فرمان، اللہ دی قسم کھا کے کہنا ہاں سولی تے بھی لٹک جائیے تاں وی قرآن ہی سنانا، تماکیا دے نشانے بھی بن جائیے پر تد بھی قرآن ہی سنانا، لوکی خنجر مار دے جال پر پھر بھی قرآن ہی سنانا ہے۔ کیوں سنانا ہے؟ ساڈا پیار قرآن نالے، قرآن ساڈا سی قرآن۔ آپ تذکرہ کر رہے صاحب، فرمایا ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا، کل میرے نال کی ہو جانا، کل تواڈے نال کی ہو جانا، مینو تا ہن دا ہی پتا نہیں کہ میرے نال کی ہو جانا، تانو تا ہن دا ہی پتا نہیں کہ تواڈے نال ہنے کی ہو جانا۔ وما تدری نفس بأی ارض تموت، موت کتھے آنی ہے اللہ تو، موت کتھے آنی ہے تے کدو آنی ہے پتا، عرش والا ہی جاندا ہے، اساں چاہی چاہی تے خوشی خوشی کلیا اپنے قائد علامہ احسان، وہ خوشی خوشی گیا ایتھے تے نال ہی فرمایا ہے میں واپس آواں گا، واپس آواں گا، قرآن و سنت دا پھریرا بلند کراں گا، نہ گلن والے نو پتا نہ جان والے نو پتا، ہویا کی وما تدری نفس بأی ارض تموت، رب دا سنیہا اوتھے آ گیا، میں ویکھیا ہے اور لوکوں تھا ویکھیا ہے کہ کئی ٹر گئے، اجے بچے نے تے بچے ہی ٹر گئے، کئی ویکھے لے امیداں لا کے دعاواں مانگ کے رب کولو پتر لیا ہے، یا جے چند گھنٹے زندگی دے گزارے نے، ماں پیو دے اجے چا پورے ہی نہیں ہوئے، اونے جا قبرستان آباد کر دتا ہے، ماں پے روندے رہ گئے، اساں اے وی ویکھیا کہ اجے چند گھنٹے زندگی دے گزارے نے، او اللہ والو جس ماں نے چائی چائی رب کولو پتر لیا ہے او جا قبرستان آباد کیتا ہے، او چھوٹا جا بچڑا گلیاں دا ککھ بن گیا ہے۔ میرے نال یہ بھی واقعہ ہویا ہے، اور لوگ کو میرے نال یہ بھی واقعہ ہویا ہے کہ میرے قائدین ٹورے تے جوانی دی عالم اندر ٹورے، معلوم ہویا موت نہ بچیاں وال ویکھ دی، موت نہ جواناں وال ویکھ دی، تے اللہ والا کی آندا ہی آندا ہوئے تو ترن جنازے گبرو آندے گل پین لباس فقیران دا، اے تو ترن جنازے گبروں دے گل پین لباس فقیران دا، پتڑے تے لیرا
جسم دیا بس رہے نشان سریراں دا ایتھے رونا پوے شہزادیاں نو اتے مندا حال وزیراں دا تدبیراں دے چارے نہیں چل دے جدو تیر وجے تقدیراں دا جدو عمر دی ڈوری ٹوٹ جائے جدو رب دا سنہا آ جائے جدو رب دا حکم آ جائے تے پھر ہوندا کی ہے فرمایا لا تستاخرون ساتن لا تستاخرون ساتن ولا تستقدمون نہ ایک سکنٹ اگے ہونا ہے نہ ایک سکنٹ پیچھے ہونا ہے کوئی آکھے جناب میری فلانی گل رہ گئی ہے میرا جان والا ٹر گیا ہے چلو میں دے نال گل کر لواں فرمایا لا تستاخرون ہن تا مؤخر ہونا تا گل ہی کوئی نہیں جنے رب دا حکم آ گیا ہے اس رب دے حکم دے فیصلے دے مطابق ہی عمل ہوے گا آ جدو اے جہان ساتھ چھڈی جانا پھر لڑائیاں ختم کر دیں گے جھگڑے ختم کر دے گے جدو چلیا جانا ہے قبر دے اندر گئے بات مختصر کراں جدو قبر دے اندر چلے گئے بزرگ فوت ہو گیا اونوں آندے نے بزرگاں اٹھ کے نہا لے نہائے گا تے زبان حال نہ لاندا کدے نہایا کر دے سا ہن نہیں کدے نہایا کر دے سا ہن آندے نے بزرگاں اٹھو اٹھ کے کپڑے ہی پال آدھے لے لئی زبان حال نال کدے پایا کر دے سا نہاؤ گے تے نالاں گے کپڑے پاؤ گے تے پالاں گے نہیں تا پے ہوئے انہاں نہایا مینگے ہورا نے بلاؤ مینگے نو غسل دے وے اور تو او دا پیو ہے تو او دا بھرا ہے تو او دا پتر ہے تو غسل دے نا جی شاد پا جائے گی میں دیواں گا تے شاٹ پی جائے میں کہہ دیا میاں نو بلاؤ جنوں دانے دے دینے او آ کے غسل دے غسل دتا نوایا کپڑے پائے لے گئے قبرستان دفن کر دتا اتے مٹی پاتی او مٹی کہ تہاڈے علاقے چ کوئی ہور رواج ہے اتے مٹی پاتی تے مٹی پھر کنی پائی لکھا من مٹی پائی پا کے تے واپس آ رہا ہے تھوڑی دور آئے نے نا آندے نے کھلو جو کھلو جو اہ جی کیوں جنوں اہ دفنا کے آئے ہیں نا وہ واپس آ رہے تے جدا باپ فوت ہو گیا نا جدا باپ پوچھ جا کے وہ کولو پوچھ جا کے حبیب الرحمان دیا بچیاں کولو پوچھ اللہ ماہ سال دیا بچیاں کولو اور دور نہ جا ساڈے کولو پوچھو نہ دے متن اللہ اللہ او باپ آ گیا حضرت جی کی کرن لگے ہو اہے او پیچھے آ رہے ہیں انہوں واپس بھیجن لگے ہیں بھی ایتھے ہی رہو تیرا یہ ہوئی مقام اللہ مولوی جی جو لینا جے لے لو میرے ابے نو آن دے میری تا دنیا اندھیر ہو گئی ہے میرے ابے نو آن دیو اونوں گھر دے رستے دا پتہ ہے اپنے گھر ہی آئے گا تہاڈے گھر نہیں آندا اونوں آن دیو اللہ والیو تے او قبرستان اندر اونوں اٹھان والے نے اٹھا لیا بٹھا لیا فرشتیاں نے اٹھا کے بٹھا لیا تے آندے لے من رب گا من نبی گا ماں دین گا تیرا رب کون تیرا نبی کون تیرا دین کیا ہے اگو اللہ والا آندہ اللہ والا جدے نصیب چنگے نو آندہ رب اللہ میرا رب اللہ میرا رب
اللہ من نبی ہوگا تیرا نبی کون تو آندے لے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ما دین ہوگا تیرا دین کیا ہے آندہ دین الاسلام میرا دین اسلام آسمانہ تو آواز آن دیئے اے میرے فرشتیو اس بندے نے سچ بولیا اللہ کی کریے فرمایا فافرشو من الجنہ والبسو من الجنہ وافتالہو بابن الالجنہ یہ دیواستے جنت دا بسترائے دی قبر دی اندر بچھا دیو جنت دا لباس اسنو پہنا دیو جنت دے دروازے دیواستے کھول دیو اللہ کیوں فرمایا مارا کھاندہ ریا ہے تے میری خاطر اوہ تانے سیندہ ریا ہے تے میری خاطر لوکا کولو خندر کھا دے تے میری خاطر لوکا کولو گستاخ کو آیا تے میری خاطر انہیں سارے کم کیتے تے میری خاطر آج عرش والا اے دیتے راضی اے تے جنت دے سارٹیفکیٹ اینو دے رہا ہے جنت بھی ہو کیڑی ہائے آ پاکستانی جنت نہیں جتھے کل گرو باوا گیا سی جنت بھی ہو میں تا اینو جنت ہی نہیں ماندا جدا دروازہ ہے گرو کھلا ہے تیاندہ کیے پاگ پتر دیان کھلوتی لو میں آکھا چول کلی اتھے کی لین گئی سارے انو کار چھڑ کی آپ کلی پھر دیئے اور لوکو میرے والا جیدی میں جنت میرے رب دی جنت فرمایا علا سرور موزون قرآن سورہ واقعہ علا سرور موزون بیٹھے نے ٹوما لائی علا سرور موزون متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بے اکواب و باریک و کاس من معین لا يصدعون عنها ولا يردتون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور العين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا یعملون پیشانو لگیاں لے ایدھر بھی بیٹھے نے ایدھر بھی بیٹھے نے آمنے سامنے بیٹھے نے تے درمیان دی اندروں اور سونے تے چاندی دیا تریواں چکیاں ہوئیاں جنت دیا گلمان نال جنت دیا بہریاں تے آپ خوریاں دے اندر پانی پایا ہویا تے مولا فرماندے نے او میرے مہمان او نہ میرے مہماناں نو پانی پلا کے آؤ اللہ پانی پلا ہے فرمایا وفا کے حتم مما یتخیرون میرے بندیاں نو